السلام علیکم پیارے دوستو، کیا حال ہیں آپ کے؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرتا ہوں سب دوست ٹھیک ہوں گے۔ میں بھی اللہ کے کرم سے ٹھیک ٹھاک ہوں الحمدللہ۔ آج ایک جو ہے نا بندے کی سٹوری آپ کو سناتا ہوں، تو اس کے ساتھ ملاقات آپ کی کراتا ہوں۔ بہت ہی عجیب ایک سٹوری ہے، تو اس بھائی سے پوچھیں گے ان کی سٹوری۔ وہ بھکاری تھا، تو بھکاری جو ہے نا، اس نے پھر جو ہے نا بھکاری کا کام کرتا تھا، پھر اس نے چھوڑ دیا۔ تو اس سے پوچھتے ہیں کہ اس نے بھکاری کا کام کیوں کیا اور پھر چھوڑ کیوں دیا۔ یہ سب اسی کی زبانی سنتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، یہ سجاد بھائی، یار، تساں اے چھوڑ ݙتے کم، اے بھکاری والا کم کیویں شروع کیتا ہوئے تے کیویں کیویں چھوڑے ہوئے تے کیویں، ساکوں حال ݙیسو تھوڑا۔ بس دنیا تے جیڑھے غربت دے دھکے آندن، ایویں آندن جی۔ اچھا۔ حال خوش ہے، تکڑے ودے، طبیعت ٹھیک ہے تاں؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ بس ودا اے کم چھوڑے سے، اے روزی اچ ڳئے ہیں، آ رہے تے کم کرنا ہݨ۔ اچھا۔ میں بڑا پریشان۔ نہیں، پہلے مقصد تساں ایندے کول پہلے جو آخر بھکاری والا کم جو کریندے ہوئے، او کیویں آئے ایں پاسے؟ بھرا فوت تھئے، اساں گھر آوݨ جاوݨ چھوڑ ݙے۔ اچھا۔ ہک آ بس، کیا کروں، پریشانی ہے، مجبور ہاسے۔ اچھا۔ در در دا ٹکر پاݨی کھاندے ودے ہیں، ہݨ وی اساں اونویں ودے ہیں۔ کہیں نہیں چھڈی سدھرے، غربت ہوئے جی، کوئی سر کھاندے۔ اچھا۔ گھر جئیں کائنی، سمݨ ٻہوݨ دی جا کائنی، لوکاں دے در اساں سمدے ہیں۔ اے حال ہے ہݨ سارے گھر والے پریشان ہیں، اتنا بڑے پریشان ہیں۔ اچھا، ولا اے بھکاری پنݨ والا کم کیوں شروع کر ݙتا وے؟ بس ول غربت تو تھولی ہے یار، غربت دے تک زیادہ ٻیٹھا۔ مزدوری کوئی نہ ݙیندا، جتھاں ونڄاں میں مزدوری کرݨا میں، پیسے کوئی نہ ݙیندا۔ اچھا۔ بس تنگ تھی ڳئے، مزدوری چھوڑ ݙے ڳئے۔ تے ہݨ؟ بس ہݨ اللہ دی مہربانی ہے، ہݨ آیا تھاں، اے کم چھوڑ ݙے، ہݨ سہارے تے ہݨ۔ اچھا، او کم چھوڑ ݙتے ہݨ، ہݨ آرے تے، آرے والا کم شروع کر ݙتے۔ اچھا، اے کہیں آکھے تیکوں یا مقصد ہے کہ آپ ہک تاں سوچے کہ یار محنت کرݨی ہے؟ آپ تنگ تھیندا یار۔ اچھا، اوندا کیا مسئلہ تھیندا ہئی؟ بس۔ آخر لوکیں کولوں پنݨ ویندا ہوسیں، او تاں آہدے ہوسن یار ساݙے لو کائے نہیں، کہیں ویلے کیا آہدے ہوسن؟ بس او میکوں 10، 15، 20، 100 گھٹ ݙیندے ہن، بس روٹی کھاندے ہاسے بس۔ اچھا۔ ٹینشن دور ختم۔ تے مقصد او کم ہݨ چھوڑ ݙتے ہی، ہݨ تیں کہ محنت کرݨی ہے۔ ہاں، ہݨ محنت کرݨی ہے جی۔ اچھا۔ بس۔ اے تاں ٻہوں اچھی سوچ ہے، مقصد تیں سوچے کہ یار میں محنت کرݨی ہے، اے ٻہوں اچھی سوچ ہے تہاݙی۔ محنت کریسوں تے شادی کوئی کریسی۔ اچھا، شادی وی کرݨی ہالی؟ ہاں، شادی کرݨی۔ تنگ۔ اچھا، اچھا۔ چلو، اللہ خیر کریسی۔ خوش رہو، خوش رہو۔ ٹھیک، ٹھیک۔